الله الرحمن الرحیم اشحتن علیکم شمان دی پا پیدستا سباندی فَإِذَا جَاءَ الْخَوْفُ وَرْكَلَا چراشی یرا رأیتهم وینت دیلرا ینظرون الیکا گوری تاتا تدور آینهم گرزوی را گرزوی استرگو خپلو لرا کالذی پشان دغا کس یغشا علیه من الموت چی بیوشی راغلیوی پاغ باندی د مرگنا فَإِذَا عَذَابَ الْخَوْفُ وَرْكَلَا چلالشی یرا سَلَقُوكُمْ بِأَلْسِنَةٍ حِدَادٍ تکلیف برسی تاسو تا پا جبو تیرو باندی اشحتن شمان دی علی الخیر پا پیدستاسو اولائکا دغا کسان لم یؤمنو دی ایمان نراوڑی فاحبت اللہ اعمالهم برباد کری دی اللہ عملون دی وکان ذالک علی اللہ یسیرا او دیدا تبا کولم وکان ذالک علی اللہ یسیرا او دیدا تبا کول دا عمل پا اللہ باندی آسانو یا سبون اللہ عذابا گمان کئی پڑھلو باندی لم یذہبو چی ندی تلی پڑھلو دا کافرو باندی چی ندی تلی دیتا وَإِيَّاتِ الْعَذَابُ او کچرتا راتلو کی ڈلیم یودو غواری لو انہم بادونا من فی الاعرابی کچرتا ویدی اسیدن کی ببانڈو کی یسألونا تبوسن بیکول عن انبائکم پبارد خبرن استاسو کیم ولو کانو او کچرت ویدئی فیکم بتاسو کی ما قاتلو جنگ بے نو کڑے الا قلیلا مگر لگم